السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم. شول من وال ملگری بماگران نمزلی مشران کے جوال وی والا چا جگان ماما گان اندی گان وزی گان روریان خوریان اور سما شیسا کوئی چا وال ورتوائی میں چھے رابیخ شاہ گران اور ادن کو بالکل ہلا امید ان لم ٹھیک ٹھاک رو جوڑ بھئی ہوں بالکل خستہ تازہ و پاندازہ بھئی بالکل گران اور ادن کو دیو اسے راستہ سو دپارا راغلی دی آر جے شیر یار خان دیر پا مینو دیر پا خلوص و دیر محبت صدا گرانا روزن کو بالکل داشمیرہ سپیشل پروگرام یعنی آشمیرہ فیرنس بیوٹی کریم سرگر آخر لئے آر جے شیر یار خان تحصر پر روڑی گیم شو دا گیم شو اوگٹ ہے اینا مناس شیر یار خان گرانا روزن کو بالکل ایزان سر میں روڑی داغ منوال مل گروت بارا The game procedure بلکل Ashmira cosmetic brand ڈالا خا Ashmira brand تاثل بار روڑی special game show پتہ گا game show کی تاثل زمین پرگرام کی live call بکوئی حقا اوری دن کی چی اخپل منوال بخبری اخپل دوستان ملگری یاران اخپلوان رشداران اکربان طول بخبروی چی یرا پرگرام دلار شی او کالو کی دا چا دا کم کس دری کالونا لگاتا راغل آبا منگ سر وی وینر وینر با وی منگ سر آواغت و ورکلی شی او دیر زبردست سپیشل پرفیوم سپیشل پرفیوم آوی سر دا شمیر فارنس بیوٹی کریم ترکیہ نراغلی او دیر بہترین فارمولیشن تاثر بارا منگی روڑی دینو بلکل دا با تاثر ویٹ سر آخلی او دا با تاثر دا دا شیریار خان دالا خا او توفوی ای ناز ولو رازی کنا مرمشی دا گیم طریقہ مانی پوش ہوئی کنا اخبل یار دوس اخبل اخبلوان چا جگان ماما گان بٹول خبر کی چیز ما پروگرام تا رنگو کی اور دے دا شمیر برینڈز پروگرام دے خبر ہی کی اور را بیشی لگاتار لگایو احمد آلک دے دا غمونگ دا دری کالو نا رالا لیا را فلانے رالو ویزا احمد خبر کریم او دل تا گوڑی دا یو نمبر نا نما نما بیل بیل نمبر نا ماتا پتا لگی دا یو نمبر ٹلیفون نا نما نما نوگران اوڑی دن کو دا دی دا پارا و بلکل پینزل لس نا بلکی ہاں دا گیم ٹائم بھی بلکل دی کی با دولس منٹ در کون پا دولس منٹو کی با یو وینر جوڑو نو تاسو خپلا قسمت از ماو کولی شی تول ملگری را خبر کی موبائل ہوئی تیار ہو ساتھ ایز مارا ٹیلیفون شمیرا اولی کی علی لائف کال یعنی صفح دری سوا دوا پینز سوا سلور سلوی سلور نوی پینز نوی یعنی صفح دری صفح دوا پینزا سلور سلور نہا سلور نہا پینزا ما دا ترکیہ نظام سر دیر زیاد پرفیومونا روڑیو او سپیشل پرفیومونا دا زان دبارا زمان پرفیومونا دیر زیاد خواہ ہوئی آمیں کاشف بھائی تا ورو لے گا کاشف بھائی آگا پرفیومونا بلکل دا دیکھے با زمانگا دا کاشف زمانگا نمائندہ دا شمیرہ برینڈز نمائندہ پا کوئی ٹھاکے یو دیر مینہ ناکو یو دیر تکڑا انسان دی دیر خوک انسان عزت من انسان اللہ دی عزت ورکی چی زمانگا شمیرہ برینڈز دی عزت ورکڑی او زمانگ دی عزت دا پارا دم را سوچو نا بھگرو نگوی اللہ دی حقا ٹھول دکاندارانو دی عزت ورکی یار یو کسنن سبا صرف غواری اشمیرہ برینڈ زکا چی دا ترکیہ فارمولی شہر یار خان سپیشلی روڑی دا ترکیہ نا چی دا مختیر سری ختموی پا زمانت سر اے دماغ گنجی لرکوی پا زمانت سر او مختخ کلاور کوی لکی دا سال اسمی سپگمے وا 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 جی مجھے پینے دے کچھ درد ہے میرے سینے میں مجھے مست محول میں جینے دے
مستي ما نشاي ما رازي راني رازي من وال ملگر بالکل اشميرا فيرنس بيوتي گري دا صرف بيوتي نه بلکه فيرنس ور گئی کم خلق وي جير من سپينيو سپين خوبي خو پستگي کې مو فيرنس ني رازي دا فيرنس هم در کوي آغا سپين سپين خلق د بارا وای مچي تاسو بالکل دمخ سپين والی سرا سرا خپل مخ ته فيرنس ور گوي یعنی تاسو پستگي ور سره بالکل نرم ملایم ساتي تاسو د مخ مسامونه بالکل بن ساتي ګران اوردونکو دي اشمیر اسرا دې سره یو خاص سیرم نه ویتامین سیرم نه ویتامین سی او ای نه جوړ شوی بل خاص خبره دادا چې دې سره موږ روډو سکن ټونر او دې ته وی خاص خبره او اشمیر کې خاص خبره هم دادا چې د مخ وختان زیاتې دوته نه پرېږدي دکمو زنانو په مخ فالتو وختان دي اضافي وختان دي اے نو بیا اشمیرا سکن ټونر بستاسو د مخ فالتو وختان مخ نیسی ستاسو د مخ وختان به زیاتې دوته نه پرېږدي دا در سره ګارنټي ده دا چیلنج دی کولیام ادا سونیا شاه خبره چې کولیام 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 پیار سے میری طرف نہ دیکھو پیار ہو جائے گا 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 گرانا اور دونوں کو بالکل کشمیر افینس بیوٹی کریم ہر یو دکان تر ارسی دلی دی ہر یو میڈیکل سٹور کاسمیٹک سٹور تر اور ارسی دل کاشف بھائی زمنگ نمائند دی کاشف بھائی سرا باقی بنو ریڈی کینی سی کاشف بھائی بالکل ستاسو خدمت کی دی زمان دا ہر کوئی ٹھا بچے بچے بے انشاءاللہ دا اشمیر برینکس دا اشمیر افینس بیوٹی کریم ہر کور تر ارسی ہر یو کور پر کور بانے میں بالکل دا تبلیغ اور دا دعوت پور کو چھے رازی دا ترکیہ فارمول واخلی اشمیرا چی بیوٹیم در کئی یعنی سپین والیم در کئی او فیرنس ہم در کئی دا مخفال دو بیختان ہم در لختمی نو نور سگواری اے در ابنا شیر یار خان در لدسی تو فر اوڑی دا کوئی ٹوالو چی ننم ننگو نکی نو آسی بزیا دیکھ ہوئی نو دا چلولدی دا چی سارا تاننوائی دا خبر خود بلدی دا خبر خود بلدی اوکی منوال عمل کرو بالکل دا نورو دیرو معلوماتو دا پارا اشمیر افینس بیوٹی کریم غواری دا مخ والدو وختان دا مخ گنجی دا مخ تیر سری دا غون استر گلانی توی حلکی دا سپین مخ کی فیرنس را وستل غواری نو حمز زمانگا کاشف نمائندہ سرا رابطو کی پدغ اشمیر وانی زمان ہیلپ لائن نمبر ری یعنی 0-3-3 بیاولی کئی آتا آتا پیتا ہوں غم بلانے کو آوکی منوال ملگرو بالکل زمانگا وریدن کی دیداش میرا اولی کی یعنی 0-3-3 آتا آتا بیادری زل 0-3-3 آتا آتا بیادری واری 0-2-3 بیادر تو وائمہ دا زمانگ دا شمیرا برینڈز نمائندگی شمیرا دا 0-3-3 آتا آتا بیادری زل 0 0-2-3 زمانگ نمائندگی ایڈرس دی کاشف ٹریڈنگ سینٹر میتھمال سٹریڈ مسجد روڈ کوئٹہ کاشف ٹریڈنگ سینٹر میتھمال سٹریڈ مسجد روڈ کوئٹہ گرانا رودن کو اشمیر درتا دینور دکانوں کے ہم ملاوی گی عرفہ ٹریڈرز مسجد روڈ کوئٹہ شارجہ ٹریڈرز مسجد روڈ کوئٹہ دینے علاوہ سرپل کی درتا دولت شاپنگ سینٹر سرپل
इन इलावा माशाल्लाह मार्केट की सुरपुल की कोयटा शॉपिंग सेंटर हजार गंजी की दरता शानो कॉस्मेटिक्स रा अश्मीरा मिलावेगी दिन इलावा हाजी नजर शॉपिंग सेंटर कुछ लाख खुदाया द काबल जंगु नौरा का मंदा वाला खुदाया द काबल जंगु नौरा का मंदा वाला खुदाया द काबल जिनके भरता वादारे का खुदाया द काबल जिनके भरता वादारे का ओके ओरिजिन को आदि सरसरा अहमद शॉपिंग सेंटर लियाकत बाजार इत्तेफाक कॉस्मेटिक स्टोर लियाकत बाजार यूनस शॉपिंग सेंटर फौजी बर्मा पश्तूनबाग ओडी फौजी बर्मा पश्तूनबाग की समंगा ग्रैंड रोड जलाल खान लाला शॉपिंग सेंटर सरा अश्मीरा फैनिस ब्यूटी क्रीम मिलावे की ए मिनावालो वक मजाए कोई داستاسو ده کلا داستاسو ده بیوٹی دا ده سمینوالی ده مغد فالدو بختانو لرکولو ده بارا اشمیر ده ترکیانا راغلی ده فارمول ده ترکیانا نو بیا وقت مزای کوی و روڑی اشمیر فارنیز بیوٹی کریم اور سرا اشمیر سکن لائٹنگ سابون ده سکن لائٹنگ سابون هم یو دیر بہترین نتیجہ اور کئی انشاءاللہ سابونو نمو مدیر لی دلی او زمانگا ده اشمیر سکن لائٹنگ سابون ممو نی لی دلی دڑی رو معلومات دے بارا نمائندہ شمیرہ وائم او بیازو گیم شو شروع کرو لائف کالونو طرف دے زمان زمان نمائندہ نمبر رولی کی یعنی صفر دری یو دری آتا آتا بیا دری زل صفر بیا دعا بیا سلور صفر دری یو دری آتا آتا لیوانی چارے کا سچرا تیرے گم نو پڑکس دیوی اندارے کا صفر دری یو دری آتا آتا دری زل صفر بیادو سلور یعنی صفر دری سوا دریان لس آتا آتیا بیادری واری صفر او بیا سلوی نویش یعنی چوبیس ویازی لائف کال شروع کرو گیم شو آن ہے اشمیرا برینڈز واوا واوا حجی لائف کال کھولو ویازی تیاری مونی ولی دا خپل خپلوان چا جگان مامگان انڈیگان بجیگان روریان خوریان مخبر کری دی دری ٹیلیفوننا چی پکمیو دا یو کس دا طرف دری ٹیلیفوننا مسلسل راغل آبا مونگ سر وی وینے مازان سر روڑی سپیشل توفا دا ترکیا خکولی شان برینڈیڈ پرفیوم یعنی برینڈیڈ سپری وورتا انشاءاللہ ورکو سپری خوا دا سی سپری چی واو واو مزیب ہوگی منا بیا او نوائی چی شیر یار خان درمانی ننگ نکوی کوئی ٹھوالو دوم رمینا در سر لرم اوکی منگا لائف کالر سلسلے شروع کو اڑو منے کالر آخلو منگ سر اولنے کالر سوک دی گرو جی دا چا خوش نصیب دی زر زر برازی گرو منگ سر اولنے کالر السلام علیکم ورحمت اللہ سو خبری کوئی دا کم زینہ وعلیکم السلام شیر یار بھائی چنگ خیر تکلے خوشحال ہے جوڑ بخیر گرانر اور سو کو دا کم زینہ جی محبلا ترک پرون کوئی تا کل خیزے نیرہ نیرہ مننا گرانر اور تو خوبی خبر خوب بیام نا تو وای دی گیم شو نا چا خبر کی زکر دی مون پا کامپرنس کالو جنگیر بادیزی جنگیر دلشاد خبر کرو سرا سی شو تا مقابلہ دا اوکی جنگیر دلشاد خبر کرے نو بیادی مبارک شا جنگیر دلشاد لڑمانے اکاؤنٹ کلو شو دیر دیر مننا ٹیلیفون کلو دبارا نیکس کالر گرو کدام دا جنگیر دلشاد وقتو نو بیا خودی روڑ دا ترکیہ سپری گٹی السلام علیکم السلام علیکم گرانر اور سو کو دکم زینہ ہیلو والی سلام شریعر بھائی سنگے شیطہ خیر ہے جوڑ بخیر گرانر اور سو خبری کی دکم زینہ اشمیر برینڈز پروگرام سبو الگواری چار آلے گلی محمد رفیق دا بلوچستان گلستان خورگینا دا طرف علیہ انکم شریعر بھائی دینا مننا رورا چار آلے گلی چا خبر کری شریعر بھائی شو جو لگوالا نو شو خوبا مجھ نکر دا کو
وروره گیم شو دا گیم گیم شو دی گیم ته چانه خبر کړي په شو باندې خبر شوې نا نو ډیر مننه پروګرام نه نو بس ما ته اړیو کومه درته په مقدمه کې به حساب سره اخلو اوکي پروګرام حساب نور خلک راولې ګانو بیا به حساب اخلي سیدا ډیر مننه ا گیم شو دا اوکي بل کال راخلو موږ ځان سره ګورو چې موږ سره سوګ راځي جانگیر موږ سره اوس په اول کې دی السلام علیکم جوڑ بخیر اشمیرا برینڈز پروگرام کی ہر کلی سو کو دکم زینا حکمت اللہ ہزار گنجی سخا ورور اچھا خبر کی دا اشمیرا برینڈز متعلق سنا اللہ خبر کی او جہانگیر لاڑو سنا اللہ چکم دے سامخ والا اس دا سنا اللہ نمبر دے گدرے کالو نے پورا کر لو بیا بری بری السلام علیکم سو کو دکم زینا رورا وعلیکم السلام شجر بسنگ شجر جوڑ بخیر گران رو سو خبر کی دکم زینا اشمیرا برینڈز پروگرام دین روشان در شایستا کوٹی گنج بای باستا تسنگ شجر زبیل کل شایم رو را چا خبر کردی رو دا اشمیرا برینڈز متعلق چا خبر در کو دا دیکھ پر ونی یار جانگیر درشان آلا کی ہے اوکی جانگیر درشان بیا فٹاب مانی شو سنا اولائی بیا رو سبری خو گورو بل کالر کاغا سوک راضی السلام علیکم رو رسو کو دکم زینا وعلیکم السلام صفا دا کونی دا زرگنجی دا کلی دا سانی سخن خر را چا خبر کردی رو را اشمیرا برینڈز متعلق کوچی سنا اولا اوکی سنا اولا بیا مخی شو نن خدا مقابلہ سخت دا دری کالو نا بس سو خوش نصیب ہوئی چی برا بکی السلام علیکم سو کو دکم زینا رو را وعلیکم السلام سنگے جوڑ بخیر رورا سو خبر کے دے کم زینہ خبر کے او اشمیرا برینڈ متعلق چا خبر کے زہ دے کچھ تبر خبر کام خر رورا چا خبر کڑی رورا کا بخبل راغلے شمائل خبر کڑی اوکے شمائل ارمانی او گورو کا دادری کالو نے شمائل ارمانی شوا نو بیا بدا وینری السلام علیکم سو کو دے کم زینہ رورا السلام علیکم اوکے نیکسٹ کالر السلام علیکم وعلیکم السلام و رحمت اللہ وبرکاتہ ورو رسو خبر کے وہ دکم سینا ورو را دا پروگرام دا سشی دے چا خبر کڑی بالکل جانگیر خان دلشاد خبر کرما دا پروگرام دا سشی دے بالکل جہانگیر بیا بٹا مانی شو گران اڑ دن کو بالکل یو وارکم نمبر نہ رنگو کی دوبارہ باغ نمبر مانی نشی رات لے نیکسٹ کالر دی مگر سوک دی رقم دینا السلام علیکم السلام علیکم خان دا یا اجاڑا خو خبری رسر زر زر کوا سو خبری کی دے کم سینا دا کویټ یې څخه خو مالا پته رسي د کویټه یې د امریکې نه خو منې نوم دې څه دی شاهین شاهین دومره شرمېږي ولې زه هېڅ خبره نه ده چا خبر کړی چې د اشمیرا برینډز پروګرام روان وي د ترکیه فارمولې ډي پروګرام ته زنګ وخه چا درته وویلې شمایلې اوهو میرا مننا تھینک یو ویری مچ زبل کالر طرف کا گرانا اردن کو صفر دری سوا دوا پینز سوا سلور سلویق سلور نوی او بیا پینز نوی السلام علیکم سو کو دکم زی وفا راغل ویجی جانگیر خان دلشان خبر کری دسنے خبر کری اشمیرا کمپنی سے پروگرام دے جانگیر خان خبر کرن دے پیشاور نا وفا خبر کرن اوکے ڈیرا مننا دے پیشاور نا وفا را ورسیدا ایرا وفا بابیا خو ڈیرا مننا شکریہ تھینک یو ویری مچ کال کولو دوبارہ اوکے جانگیر خان دے بیا یو ووٹ شو گرانا اردن کو گو مقابلہ ڈیرا سخت دا منس کی دری کالو نے بدا کم خوش نصیب راضی السلام علیکم جوڑ بخیر سو خبر کی ہوئی مکسر دکم زینا سو کو
اسما اسما خبرونه اوري د اشميرا برانډز چا خبر کړي کنه بخبل راغلي یا جنگیر شان دلشان خبر کړي او دا دویم کالر شو ای الله ډیر ډیر مننه شه ثانک یو ویری مچ ګورو نیکسټ کالر اخلو چې دا جنگیر خان په قسمت کې خيجي او کنه السلام علیکم سو کو د کم زینا هلو تاسو لایف یې هلو کټ کوما ګوري سلام ډیر قدرمن شایسته ارجه شریعت صاحب جوړه بخیری جلال خان لال استورې مشي بخیر راغلی ډیر ډیر مننه خیر اوسې مقابله ډیر سخت روانه جهانگیر خان دی غسر په دوه ډیر سخت روانه د نعمت مینوال صاحب خبر ډیر ونه جلال خان لالا جلال خان لالا د اشمیره کریم سنگ دی پیکنگ سنگ دی ډیر زبردست راور سي دي ډیر خيسته پیکنگ ډیر خيسته فارمولا پکشي و د دې سره او ډیر خيسته کوم اینامي سکيم چې پکشي ورونو ډیر په مناسب ریټ او دومره زبردست صحت نه جوړیږي جهانگیر چې کوم دی بس وګټلا دوه کالونی پوره شو یو کالرو جلال خان لالا والو نعمت مینوال بګی مخکې شو السلام علیکم سوکو د کم زینا وعلیکم سلام سوکو د کم زینا روڑا اور چا خبر کړی شابا عرفان خبر کړی ثناء الله اوکے عرفان رانو ثناء الله خبر کړی دی بل کال درې کالونه خلم چې دی کې څوک راځي السلام علیکم څوک د کم زینا څنګه جوړه په خیر زه د کلیا زرګنجي نه ځان کلینم رورا چا خبر کړی رورا ثناء الله جان خبر کړی اوکے ثناء الله ته یو چانس دی بل کال را خلما آیا دا وګټی کنه السلام علیکم څوک د کم زینا وعلیکم السلام شکریہ السلام علیکم رورا سو خبر کی کم سینا وعلیکم السلام شریا خان جوڑ بخیر رورا سو خبر کی کم سینا اچھا خبر کرے بالکل مقابلہ ڈیرا ٹف ہوا سخت ہوا چونکہ مقابلے ٹائم ختم گران اور دن کو دیکھیے جہانگیر چکم نے دو کالوں نے مسلسل راغل دریم کال کی قسمت کاروں کو داسی بیا ثناء اللہ دو چانس نو واغستل دریم چانس نے زیو چ نعمت مینوال بہ کے ٹیلیفون راغلو کوشش کا ولی سی داغا سی کوشش ہو کے جس سمر ڈیر خلق خبر کی دومر ڈیر چانس بتا سو دوی نو یا سبا تزان تیار ہو ساتھی زیاد نہ زیاد خلق خبر کی داشمیرہ برینڈز اعلان اور گھی گور بکور مارے انشاءاللہ یو سپیشل برینڈڈ پرفیوم باور کوم او دے سر انشاءاللہ داشمیرہ کریم باور سر بالکل مفت ورکو انشاءاللہ ناوری دن کو دا وقت اگٹی نامنا دمخ تیر سری دمخ فالتو بختان دمخ تور رنگ او کم خلق سپین نینو پا مخ فیر نسرا ولی جران اوری دن کو پزی موارے گرنٹی سرا دمخ تیر سری داغو نصر گلانی توی حلگی دمخ گنجی دمخ فالتو بختان ختموی اشمیرا فیرنس بیوٹی کریم ولی چیری کی موجود دی اشمیرا ملٹی ویٹامن سیرم اشمیرا فیرنس بیوٹی کریم اور سرا اشمیرا سکن ٹونر دا نورو دیرو معلوماتو دا پارا کاشف بائک سرا اوڑی کونی سی صفر دری یو دری آتا آتا بیا دری زل صفر وخی بیا دوا سلور بیا در دوائی میں یعنی صفر دری یو دری بیا اولی کئی آتا آتا بیا صفر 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 یعنی دری زل صفر اور بیا دوا سلور صفر دری سو دری آلس آتا آتیا بیا دری واری صفر بیا سلیروی زمانگ دخبر ہونی واخا پھائی تر سیگی انشاءاللہ سبابا بیا ملاقات کی گی سبابا امدہ گیم شو آن ہے نوزان را رسوی پا وقمانی اوڑیر خلق خبر گئی گران اردن کچر تمسی خاد آباد بری علی اسی پاک رب نسپارم دلوی اللہ پامان
لے پزڑگی دینا مستا زخم بڑیا مجانا نہ ہوں پتا نہ ہوں پتا